ሙፍቲ ናቸው አገሩ ወደ ኋላ ስወጣ አሉ አንዱ መኪና ከኋላ ይቆማሉ መንቀሳቀስ አልቻልኩም አሉ ወደ ኋላ ምን አለ ትንሽ ቢለቅላቸው እስኪ ላ አንዳንዱ ተራራ ይቆማል ኋላ ከዛ መንገዴ ነው ብሎ ይቆማሉ المهم مرحبا بيه ወደ ጎን አድርጌ ቆምኩለት አለ ካሁን ጀዛከላህ አይባልም እንዴ አላ ማዕሩፍ የሰራሰው ጀዛከላህ ይለኛል በይስ ጠብቅ መስታወት ከፍቶ ስድቡን አዘነበው ወለኔ ላይ ትልቅ ሼህ እኮ ናቸው ዝም አሉት መጨረሻ ተሳድቦ እናት አባቴ ጋር ደረሰ አሉ ስድቡ ያላስቻለኝም አሉ መሳሪያም ነበረኝ አሉ ወጣው አሉ ልክ ልወጣ ሰል أعوذ بالله من الشيطان الرجيم تزالين ألكون يالو كسكسكون يالو كذا زور ألكون لجون غفر الله لك وجعلك من أهل الجنة الكتاب الله في باله يا جنة أرقسلو فزو كرروا فزو أنا يسدبكم اسك ولا جوتش سدبي غفر الله لك وجعلك من أهل الجنة تلين يالله كيف نهلن يالو عندي ملائكة نقر مسرقوا ادفع بالتي هي أحسن ألن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي وما يلقاها النتفوق ألن يالو سلكاتشون وسلالو هيا أعوذ بالله من الشيطان الرجيم مالتنا بأن آيات مسرات ادفع بالتي هي أحسن بزيتش آيات مسرات هين جاهل ولي حميم رقو أنتم يا عالم وداج كهمك الشيخاني نكاهم من كاتل يكودنا